پاک ایران سیمسری بیپار ءِ بابت ءَ تربت ءَ ڈپٹی کمشنر کیچ ریٹائرڈ بشیر احمد بڑیچ ءِ چیردستی ءَ ہائی کارگس ءَ دیوان ءِ جم دارگ بوتگ۔ دیوان ءِ تہا آل پارٹیز کیچ ءِ کنوینئر خالد ولید سیفی ءُ اے دگہ باسک ہم ہوار بوتگ انت۔ دیوان ءِ تہا آل پارٹیز ءِ کنوینئر خالد ولید سیفی ءَ آل پارٹیز ءِ نیمگ ءَ ہپت نکاتی لوٹ ڈی سی کیچ ءَ داتگ انت۔ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءَ سرجمیں لوٹ منتگ ءُ عمل کنگ ءِ سرا سدکی کتگ۔ ڈپٹی کمشنر ءَ گوشتگ کہ بارڈر کراسنگ ءُ پوسٹانی ودینگ، ایرانی ورد ءُ وراکی سامان ءِ آرگ ءُ برگ ءَ ہوار اے دگہ جنجال ءُ جیڑہاں گیش ءُ گیوار کنگ بہ بنت۔ انوں اے زوت ءَ روچے 10 گاڑیانی روگ ءِ اجازت دیگ بوتگ۔ آل پارٹی ءِ لوٹانی ردا روچے 20 گاڑیاں ابید 200 گاڑیانی اجازت دیگ بہ بیت۔ ہمینچو گاڑی بلاک کنگ بوتگ انت، آل پارٹیز ءِ منگ ءِ ردا بحال کنگ بہ بنت۔ گڈی وہد ءَ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءَ گوشتگ کہ سیاسی جماعت، سول سوسائٹی ءُ اے دگر گلانی حفاظت ءُ اعتراضاں بگوش انت، مہلوک ءِ جیڑہاں ءُ آہانی گیش ءُ گیوار ءَ ہم بگوش انت۔ اے دیوان ءَ آل پارٹیز کیچ ءِ کنوینئر خالد ولید سیفی، نواب شمبے، تربت پریس کلب ءِ صدر ارشاد اختر، جنرل سیکرٹری ماجد صمد ہم ہوار بوتگ۔ وش نیوز، کیچ۔